مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ پروفیسر اے آر داد صاحب ءِ گوما گپ ءُ تران کنگا، قاضی صاحب ءِ زند ءِ سرا، ازم ءِ سرا، آئی ءِ شاعری ءِ سرا، چونکہ قاضی صاحب کہ استیں یک مزن نامیں شاعرے ءَ، و آئی ءِ حد، آئی ءِ زمانگ مروچی آسر بوتا، تو قاضی صاحب کہ استیں آئی ءَ وتی زند ءِ گیشتریں وھد پہ بلوچی زبان ءِ دیمروی ءَ، بلوچی شاعری ءَ داتگاں۔ تو چونکہ قاضی صاحب نوں اے دنیا ءَ نہ، اے کوڑیں دنیا ءَ سفر کتا، تو قاضی ءِ وڑیں مردم کہ استیں بلوچی شاعری ءِ تہا باز کم ودی بی۔ و قاضی صاحب مئے ہمک مراگش ءَ کہ استیں ما توار کتا، ساڑی بوتا، بازیں مردماں قاضی صاحب ءِ شخصیت ءِ سرا، قاضی صاحب بازیں کرد ءِ سرا ایراد ایں، بلے قاضی صاحب پہ بلوچی زبان ءَ یک مزنیں نامے بوتا۔ ما وتی گپ ءُ تران ءَ دیما بریں، اے وھدا واجہ احمد اقبال بلوچ صاحب مئے گوما ہمراہداری کنگا ایں کہ آ ہم گوں قاضی ءَ باز نزیک بوتا و قاضی صاحب ءِ شرف ءَ آئی ءَ دیوان کتا، گند ءُ نند کتا، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، وشنام بات۔ باز باز منتوار سر، تو مئے مراگش ءَ ہوار ئے۔ تو مرچی یک پہ بلوچ ءَ یک دلپدردیں، یک بدیں روچے، بنیادی طور ءَ ما گندیں قاضی صاحب، واجہ مبارک قاضی صاحب اے دنیا ءَ رخصت بوتا، آئی ءَ اے دنیا یل داتا۔ تو شما چے سرپد بئے قاضی صاحب ءِ مرگ پہ بلوچی زبان ءَ، پہ بلوچی شاعری ءَ، پہ بلوچی ادب ءَ چونیں مزنیں تاوانے؟ مروچیگیں روچ منی واستہ یک باز گرانیں روچے، پرچا کہ قاضی ءِ گوما منی باز نزیکی است۔ پدا منی ملک ءِ مردماں، منی جاگہ ءِ مردماں، اور آئی ءِ روگ ءَ چہ مزنیں تاوانے است، مزنیں بلوچی زبان ءِ توکا، بلوچی زبان ءَ جو است تاوان است، بلوچ مخلوق ءَ تاوان است۔ یک باز بلائیں مردمے کہ آئی ءَ کس ءَ داشت نہ کو، کسی زور زبردستی ءِ سرا، کسی ایرادگری ءِ سرا، کسی توپگ ءِ دیما، کسی جو است ٹینک ءِ دیما اے مرد نہ جکت۔ ہرچی ایشی دل ءَ، ایشی تب ءَ ہرچی گوشتہ، آ درا مئی مروچی مردمانی، مخلوق ءِ ذہنانی تہا استاں، دلانی تہا استاں۔ قاضی صاحب یک بالکل بے خوف، بے باک مردمے استہ۔ شاعری تو آئی ءِ وتی یک دگہ کلاسے استیں۔ آئی ءِ سرا تو ہمکدر مردم گپ بکن، گپ کت کن، بلے یک شخصیتے بی کہ آ بے باکیں، آ بے ترسیں شخصیتے۔ تو قاضی صاحب جو استیں یک بے ترسیں شخصیت ءَ۔ آئی ءَ نہ وزیر ءَ چہ ترستا، نہ فوج ءَ چہ ترستا، نہ دگہ سروزیراں چہ ترستا، نہ حکومت ءِ کجا مردم ءَ چہ ترستا۔ آئی ءَ ہرچی دل ءَ گوشتا، ہرچی آ سرپد بوتا کہ من راست گوشگ ءَ آں یا من شر سرپد آں، آ ہمائی ءَ ہما گپ کتگ انت۔ اے تو آئی ءِ چو دل ءِ جذبہ یا دل ءِ آئی ءِ طاقت بگو یا دل ءِ آئی ءِ ایمان بگو، انچوش ءَ۔ تو لازمی گپے کہ یک چاگرد ءِ تہا ہما انگو بے ایمانی، دروگ بندی، ٹھگی، بے غیرتی، بے حیائی، بے شرمی، دزی، گڑا یک زندہ دل مردمے آ تو وتی دپ ءِ سرا، وتی شعرانی ذریعہ ءَ، وتی تقریر ءِ ذریعہ ءَ ہبر کن۔ باقی ہما مردم چاگرد ءِ تہا جو کہ دزاں، ڈنگاں، آئینا لالچیں حکومت ءِ، آئینا لالچیں سیٹ ءِ، آئینا لالچیں ووٹ ءِ، آ وتی دپا بند کناں، ادا چہ مالا روپاں، ادا چہ مالا روپاں، گپ کناں قوم ءِ، گپ کناں مخلوق ءِ، بلے آئینا ہچ مخلوق ءَ چہ واسطہ نے، ہچ مردمان ءَ چہ واسطہ نے، آ صرف وتی رپت و روپ ءَ اتکگاں اور وتارا گوشاں کہ ما بلوچ زبان ءِ، بلوچ سرزمین ءِ، بلوچانی ما وارث ایں۔ بلے قاضی ایشان ءَ چہ بالکل یک جدائیں شخصیتے، یک جدائیں شخصیتے۔ آ اے رنگ ءَ کہ آ ایشان ءَ چہ نہ ترستہ۔ آئی ءِ بچ شو اے سجیں سلسلہ ءِ تہا، کمبر جنگ بو، کمبر شہید بو۔ بلے پدا بھی آئی ءَ وتی جہد جو استیں، آ نہ داشتاں، آئی ءَ وتی جہد برجاہ داشتاں۔ نی اگر ما قاضی صاحب ءِ ازم ءِ سرا ہبر بکنیں، تو برصغیر یک باز مزنیں شاعرے استیں، آئی ءَ گوشاں مرزا غالب۔ تو منی خیال ءَ اگر قاضی صاحب ءِ ہمکا وقت مرزا غالب شتا چہ دنیا ءَ اور مروچیگیں روچ تک آئی ءِ مردم شعراناں، آئی ءِ گپاناں یات کناں اور ضرب المثلاناں مردماناں گوشاں، تو قاضی آئی ءَ چہ ہچ ڈول کمتر نہ ایں۔ اے وقت ثابت کن کہ قاضی ءِ شعرانی توکا چکا دم است، چکا اصول است، چکا پابندی است۔ تو منی نظر ءَ جو استیں قاضی یک بلائیں شاعر ءَ، بلائیں سوچ ءَ، بلائیں دماغ ءَ، اور آئی ءَ وتی سرزمین ءِ گوما درد، آئی ءَ وتی مخلوق ءِ درد، آئی ءَ وتی زبان ءِ درد، آ درا پر بوتگ۔ تو اے قاضی ءِ یک جو استیں منی نظر ءَ یک تئی پروگرام ءِ حوالہ چہ کسانوکیں چمشانکے است۔ ورنہ قاضی صاحب ءِ سرا باز گپ بوت کن، باز ہبر بوت کن۔ ما ای گوما نشتگیں، پاد اتکگیں، ما آ منی گسا اتکا، انی ءَ چہ نا کرن ءَ چہ، وخت ءَ چہ جو استیں آ منی گسا اتکا، ما کسان بوتگیں، پدا ما شتگیں آنگو پسنی ءَ۔ تو قاضی ءِ گونا یک مہرے، یک محبتے، یک انچیں یک رشتہ ئے است کہ ما ترا آئی ءَ گوشت نہ کناں، وتی دل ءِ حال ءَ گوشت نہ کناں کہ پرچا کہ آ الفاظ نے یا لفظ منی کرا نیست کہ آئی ءَ من بیان بہ کناں۔ مارا سک مزنیں مارا نقصے است۔ پدا آئی ءِ زندہ دلیری، آئی ءِ جو دید ءَ، چو انگریزی ءَ گوشاں ویژنری، آ یک ویژنری مردمے ءَ، باز دور اندیش ءَ، دیر چار ءَ، بس سک دیر چار ءَ۔ اور آئی ءِ روگ ءَ چہ جدا بیگ ءَ چہ رند، نی آئی ءِ ہمے لفظاں، ما لفظانی توکا مردم آئی ءَ پٹاں کہ آ جو دیر چار بیتا، آئی ءَ چے دیستا، آئی ءَ چے مارتا، آئی ءَ چے محسوس کتا۔ تو منی خیال ءَ مارا یک باز مزنیں نقصان ءُ نقص ایں، بحیثیت قوم، بحیثیت لٹریچر، بحیثیت انٹلیکچوئلزم، بحیثیت درات پڑانی نام ءَ بگر سجنانی توکا جو استیں مارا مزنیں نقصانے بوتا۔ جی۔ تو سر انچو کہ تو قاضی صاحب ءِ گپا ئے تو انچو تئی کرا باز شتہ اتکا نزدیک بوتہ، تئی دمگ ءِ مردم بوتہ و بنیادی طور ءَ کہ استیں یک ورنائیں چکے کمبر ءَ شہید کنگ بوت، چوکہ آئی یکیں چک ءَ۔ تو قاضی جو استیں ما گندے کہ توکا بلکیں سرین پروش بی۔ تو شما چے محسوس کتا کہ کمبر ءِ مرگ ءَ پد کہ استیں قاضی ءِ زندگی سرا چے اثرات کپتا، بلے ایشی ءِ باوجود کہ استیں آئی ءَ وتارا محکم توانا داشتا؟ بچا کمبر ءِ روگ ءَ رند قاضی جو استیں، منی خیال ءَ کہ ما ہر وقت آئی ءَ کمبر ءِ ذکر کتگ ءَ، تو ما مردم ءَ دیستہ نہ دیستہ، بلے ما آئی ءِ چم ءِ توکا ارس دیستہ۔ پرچا کہ یک جوان سالے نوجوانے یوکا یکے بہ بی، بچکے بہ بی، تعلیم یافتہ بہ بی، آئی چہ ہر پتا وتی چک ءَ چہ بازیں امید بی، بازیں آئی ءِ واسطہ آیوکیں وقت ءِ واسطہ آئی ءِ ترجمانی کن، آئی ءِ گپاں دیما با، آئی ءِ وارث ایں، آئی ءِ جانشین ایں۔ تو سک پدرد ءَ ہمے گپ ءَ چہ وڈے رندا منی گونا کمبر ءِ حوالہ ءَ چہ گپ کتگی اور کمبر ءَ بھی چونائی ءَ ما زاناں شری ءِ سرا اتکا بوتا، منی کرا شتا، منی کرا روگ ءَ رستا۔ بلے اے باز ٹریجک جو استیں نا، باز افسردہ یا باز غمگین سجیں معاملاتاں قاضی صاحب ءِ۔ اور قاضی صاحب ءِ شعر ءِ توکا ترا ہما گپ محسوس باں، تو آ گپ آئی ءَ مارتا، آئی ءِ سہی سرا گوستگاں۔ آئی پرچ ہمے وجہ ءَ آئی ءِ الفاظانی توکا، آئی شعر ءِ توکا ہما درد، ہما جو استیں طاقت موجود ایں۔ اور ہر گشندہ ءَ قاضی ءِ شعر گشتگاں، آسمان ءَ بال بوتا۔ دنیگہ تک بالاں۔ تو قاضی ءِ شعرانی توکا جو استیں باز انرجی باز ءَ، دم باز ءَ، آئی ءِ گپانی توکا۔ کمبر ءِ روگ ءَ رند جو استیں، آئی ءِ شعر وت گوشاں کہ آ چے گوشگ لوٹگ ءَ ایں، اے سماج ءِ گوما، اے معاشرہ ءِ گوما، چے آئی ءِ دل ءِ چے صورتحال ایں، دل ءِ چے رنگ ایں، دل ءِ چے کیفیت ایں، شعرانی تو گوشی۔ باقی ملاقاتانی توکا آئی اکثر ما شتاں گسا قاضی صاحب ءِ تو کمبر ءِ مزنیں فوٹو ءِ جو استے پینافلیکس ءِ آئی وتی کمرہ ءَ جتا دیوار ءِ سرا۔ تو ضرور آئی ءِ یعنی ہما وتی بچہ چاری، پدا شعر بھی گوشی، پدا وتی بچہ چاری، تو یک درد تو یک پتے تا اے موجود ایں۔ بلے قاضی جو استے بے وارث نہیں۔ قاضی جو استے بالکل بے وارث نہیں۔ قاضی ءَ سک باز وارث پیدا کتہ۔ یکے تو بی ذاتی چک، جینیٹک ہمائی ءَ گوشاں کہ ہمائی ءَ چے یا پیدا بیتہ، بلے بازیں مردم انچو ہستاں جو آئی ءَ چے ودی نہ بوتگاں، آئی جو جینیٹکلی پیدا نہ بوتگاں، بلے قاضی ءَ وتی مستر، وتی پت، وتی کماش سرپد باں۔ آ مردم دنیگہ تک موجود ایں۔ تو بہرحال یک کمبر بھی یک مئی واسطہ یک باز غیر معمولی صورتحال توکا بھی جنگ بوتا، آ بھی ہمیشہ یاد بی۔ قاضی صاحب جو ہستیں، وتی توکا یک وت دنیا بوتا، دنیا آئی سرپد ایں، آئی وتی خیالات، وتی گپ، وتی آئی شپ، وتی روچ۔ اور چو مانا علاقہ توکا کدی بچا بالکل غریبیں مردم، تنگ دستیں مردمانی گوما نشتہ گپ و حال کنگے، آئینا دلبڈی دئیگے، آئینی کدی کدی بچانی احتجاجانی گوما ہوریں، کدی بچا گپ کنگے۔ بلے ما ہمے دیستہ کہ قاضی صاحب کسے زرداریں مردم، وزیر یا سرکار مردم، آئی ءَ ہچ بر کدی متاثر من نہ دیستہ آئی ءَ، یا متاثر بوتہ یا آئی ءِ روب ءِ توکا اتکہ یا آئی ءِ جو ہستیں پریشر ءِ توکا اتکہ، ما نہ دیستہ۔ قاضی یک زندہ دل انسانے ءَ اور آئی ءَ وتی وقت، وتی عہد جو ہستیں سرجم کت۔ نی آئی ءِ جو شعر استاں، نی آ یک مزنیں مئی واسطہ راہشونی ءَ۔ آئی ءَ باید ایں کہ آیوکیں پدریچ، آیوکیں نسل، آیوکیں مردم قاضی ءِ شعراناں، اے گپاناں بچاراں، شتگا مزنیں جو ہستے تعلیمے ہستے۔ جی۔ باز باز منتواریں واجہ احمد اقبال بلوچ صاحب، تو اتکا شت مئے مراگش ہوار بوتے۔ منا چاروکاں واجہ احمد اقبال بلوچ صاحب کہ قاضی صاحب ءِ نزدیکی مردمے ءَ، آ گپ و تران کنگا قاضی صاحب ءِ زند ءِ سرا، قاضی صاحب ءِ شاعری ءِ سرا، آئی گوشگ ہمیش ات قاضی صاحب ءِ شاعری کہ استیں، آ انچیں شاعری بوتگ کہ آ مدام ڈڈ دلیں مردمے بوتگ، آ ابید ترس ءُ بیم ءَ مردمانی دیما اوشتاتہ۔ و قاضی صاحب ءَ کہ استیں ہما چیز کہ شر نہ لگتا یا قاضی صاحب ءَ ہما چیز کہ استیں رد مارتا، آ گوشتا، چاہے وزیری بوتا، مزنیں مردمے بوتا یا چی۔ قاضی صاحب کہ استیں درویش صفتیں انسانے بوتا۔ قاضی صاحب ءَ چونکہ وھدے ریٹائر بوتا، آ 18 گریڈ ءِ افسرے بوتا و ریٹائر بوتا، بلے قاضی صاحب کہ استیں بے شانیں مردمے بوتا۔ آئی شاعری مروچی ہم زندگیں و بلوچی زبان کہ استیں تاں کرناں قاضی صاحب ءِ شاعری ءِ واماں دات کت نہ کن۔ و قاضی صاحب ءَ وتی شاعری ءِ تہا نہ ایوکا اے ڈیھ، اے راج، اے وطن نازینتا، بلکیں قاضی صاحب ءَ مدام مزاحمتی شاعری کہ استیں آ دیما آورتا، مزاحمت ءِ گپ جتا۔ و قاضی صاحب ہما مردم بوتا کہ ما گندیں کہ بازیں سیاسی چست و ایراں یا احتجاج و ہڑتالاں ہم اودا وھدے کہ دعوت دیگ بوتا، ساڑی بوتا۔ ہما ادبی گلانی نیمگا دیوان بوتا، مراگش بوتا، شعری دیوان بوتا، قاضی صاحب کہ استیں مدام ساڑی بوتا و قاضی صاحب بلوچی زبان، لبزانک و ادب ءِ دیمروی ءَ وتی کرد مدام ادا کتا۔ بلے بدبختی ءَ کہ قاضی مروچی اے دنیا ءَ نہ ایں و قاضی ءِ پدمنتگیں شعر یا قاضی صاحب ءِ گپ، قاضی صاحب ءِ تران کہ استیں، داں اے زبان مانی، داں بلوچی زبان استیں، داں بلوچی زبان برجاہ مانی، قاضی صاحب ءِ شاعری و قاضی صاحب ءِ نبشتہ کہ استیں، اے راج ءِ دل ءَ زندگ ماناں۔ گوں ہمے دانکاں مراگش ءِ دپا سلاس بوتاں، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔